السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، مست، راضی؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر پروازیں دے حوالے نال ہے۔ سعودی وزارت صحت دے ترجمان کولوں پروازیں دے حوالے نال پچھا ڳئے جو پروازاں، جہاز بند تاں نہیں تھیندے پئے، جیندے بعد سعودی وزارت صحت دے ترجمان ایندی وضاحت کیتی ہے۔ پروازیں تے پابندی دے حوالے نال کوئی فیصلہ کائنی کیتا ڳیا۔ روزمرہ معمولات زندگی کوں روکݨ یا جاری رکھݨ دا فیصلہ متعلقہ ادارے حالات کوں ݙیکھ تے کریندے وین۔ ماضی دے مقابلے وچ صورتحال کافی بہتر ہے۔ اساں زیرو پوائنٹ they اتے کینسے، بلکہ ٻہوں سارے مراحل کولوں گزر تے ٻہوں کجھ حاصل کر چکے ہیں۔ اے سعودی وزارت صحت دے ترجمان نجی ٹی وی ایم بی سی اچ ݙسائے ہک پروگرام دے ذریعے۔ ترجمان دے ڳالھ انہیں لڳدا ایویں وے انشاءاللہ کوئی پابندی لڳݨ دے چانس کائنی جہازیں دے اتے۔ ٻی خبر ریاض نے وے، ریاض اچ منشیات فروشی دے الزام اچ ست غیر ملکیاں کوں پکڑیے نے، جیرھے نشہ آور مادہ شبوہ وچیندے ہن۔ انہیں کولوں 20 کلو گرام کولوں زیادہ نشہ آور مادہ برآمد کیتے نے، جیرھے انہیں کوں پکڑیے نے۔ اے پکڑے ہوئے ستائے غیر ملکی پاکستانی ہن، جیندے وچ چھی اقامے آلے ون تے ہک وزٹ ویزے تے ڳیا ودا سعودی عرب۔ انہیں دے خلاف منشیات فروشی دا مقدمہ درج کر ݙتے نے تے ادارہ پراسیکیوشن دے حوالے کر ݙتے نے، جتھاں انہیں کولوں مزید تحقیقات دے بعد کیس فوجداری دی عدالت بھیڄیسن۔ ٻی خبر پکڑ دے حوالے نال ہے۔ پچھلے ہک ہفتے دے دوران سعودی عرب اچ 13,709 غیر ملکی پکڑیے نے، جیندے وچ 7118 اقامہ قوانین دی خلاف ورزی کرݨ آلے ون، 5015 سرحدی قوانین دی خلاف ورزی کرݨ آلے ون، 1576 لیبر قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے۔ 365 اینجھے غیر ملکی پکڑیے نے جیرھے ہک ہفتے دے دوران سرحد دے ذریعے سعودی عرب اچ داخل تھیندے پئن۔ انہیں دے وچ 45 فیصد یمانی ہن، 53 فیصد ایتھوپی ہن تے 2 فیصد دیگر ملک نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 75 اینجھے غیر ملکی پکڑیے نے جیرھے سرحد دے ذریعے ہک ہفتے دے دوران سعودی عرب کوں چھوڑ تے ویندے پئن۔ غیر قانونی افراد کوں سہولت ݙیوݨ تے انہیں دی کہیں قسم دی مدد کرݨ یا تعاون کرݨ دے الزام اچ ست افراد وی پکڑیے نے۔ اے 13,709 جیرھے غیر ملکی پکڑیے نے، 30 دسمبر نے گھن تے 5 جنوری 2022 دے دوران پکڑیے نے۔ ٻی خبر مکہ مکرمہ کولوں ہے۔ مکہ مکرمہ پولیس دے ترجمان ݙسائے، اسلحے دی نمائش کرݨ آلے سعودی شہری کوں پکڑ گھدے سے۔ ایں سعودی شہری اسلحے دی نمائش کریندے ہوئیں ایندی ویڈیو بݨائی ہے تے ولا سوشل میڈیا دے اتے اپلوڈ کیتی ہس۔ ایں ویڈیو دی مدد نال ایندی شناخت تھئی ہے تے ولا ایکوں پکڑیے سے۔ ایں پکڑے ہوئے سعودی شہری کولوں ابتدائی بیان گھنݨ دے بعد ایکوں پبلک پراسیکیوشن دے حوالے کر ݙتے سے، جتھاں مزید تحقیقات دے بعد ایندا کیس عدالت بھیڄیسن۔ ٻی خبر وزارت صحت دے حوالے نال ہے۔ وزارت صحت ݙسائے، ہݨ تک سعودی عرب اچ 5 کروڑ 24 لکھ 15 ہزار کولوں زائد افراد کوں ویکسین لا چکے ہیں کرونا کولوں بچاوݨ کیتے۔ ایندے وچ 39 لکھ بوسٹر ڈوز وی شامل ہے۔ بوسٹر ڈوز انہیں افراد کوں لئی سے جیکوں ݙوجھی خوراک لڳے ہوئے 3 مہینے تھی چکے ہن۔ ٻی خبر ریاض نے وے، ریاض پولیس دے ترجمان ݙسائے، پنج سعودی شہریاں کوں پکڑیے سے، جئیں چلدی ہوئی گاݙی دے وچ ہوائی فائرنگ کیتی ہے۔ اے پنج سعودی شہری ہن جیرھے اپݨی گاݙی تے سوار ہن۔ انہیں دے وچوں ہک سعودی شہری ہوائی فائرنگ کیتی ہے۔ پولیس جیرھے انہیں کوں پکڑیے، انہیں دے قبضے توں منشیات، اسلحہ، گولیاں تے دیگر سامان وی برآمد تھئے۔ انہیں پکڑیے ہوئے پنجاہیں سعودی شہریاں کوں ابتدائی قانونی کارروائی مکمل کرݨ دے بعد پبلک پراسیکیوشن دے ادارے دے حوالے کر ݙتے نے۔ اے ریاض پولیس دے ترجمان ݙسائے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیرھیاں سݨ شیئر کیتی می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔